ایسوسیئیشن ءِ زہرشانی، تیوگیں کوئٹہ شہر ءَ آپ ءِ سپلائی دارگ بوتگ۔ آپ ءِ سپلائی بند بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ، ٹینکر مالکان ٹینکر اوشتارینتگاں ءُ زہرشانی کیمپے جوڑ کتگ۔ سپریم کورٹ کراچی رجسٹری ءَ تجوری ہائٹس کیس ءِ گوشدارگ۔ سپریم کورٹ ءَ تجوری ہائٹس بلڈرز بانڈمانی چست کنگ ءِ واستہ 20 روچ ءِ مہلت داتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ کراچی ءِ کمشنر بانڈمانی چست کنگ ءِ کار ءَ زوت ءَ سرجم بہ کن۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نیب ءِ نیمگ ءَ جائیدادانی ضبط کنگ ءِ بابت ءَ مزنیں فیصلہ ئے دیگ بوتگ۔ فیصلہ ءَ لیاقت قائم خانی ءِ برات ءُ عزیزانی گاڑیانی ضبط کنگ ءِ درقانونی قرار دات۔ نیب راولپنڈی ءِ پیسریگیں ڈی جی پارکس کراچی ءِ لوگ ءَ چھاپہ جتگ ءُ آئی ءِ گاڑی ضبط کتگاں۔ پنجاب ءِ سینئر وزیر علیم خان چہ وتی عہدہ ءَ دست کش۔ پنجاب ءِ سینئر وزیر عبدالعلیم خان ءَ وتی استعفی پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ داتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ سینئر وزیر ءُ وردن ءِ وزیر علیم خان ءِ کار ءُ ہدمت ءَ مدام ساڑگ باں۔ چانڈکا میڈیکل کالج لاڑکانہ ءِ نودربر ڈاکٹر نوشین ءِ وتکشی ءِ پوسٹ مارٹم رپورٹ ءِ اڑوکی بوہگ ءِ سبب ءَ یونیورسٹی انتظامیہ ءِ نیمگ ءَ جوڈیشل انکوائری ءِ لوٹ۔ یونیورسٹی رجسٹرار ءَ وتی نمدی ءِ تہا گوشتگ، لہتیں مردم ڈاکٹر نوشین ءِ معاملہ ءَ یونیورسٹی ءَ بدنام کنگ ءَ انت، بائد جوڈیشل انکوائری بہ بیت ءُ دراہیں ہبر بہ گیش انت۔ آسٹریا، کرونا وائرس ءِ سبب ءَ جاور حال یک شل ءَ نگیگ، 11,600 نوکیں کیس رپورٹ، 65 مردم کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگ۔ گوستگیں ہفتگ ءَ لاک ڈاؤن ءَ ابید 11,671 کیس رپورٹ بوتگ ءُ اے وہد ءَ 2640 کرونا ءِ نادراہ اسپتالاں داخل انت، 524 ءِ جاور نگیگیں۔ گورنر بلوچستان ظہور احمد آغا ءَ کرمنل لاء بلوچستان ترمیمی آرڈیننس 2021 شنگ کتگ۔ آرڈیننس تیوگیں صوبہ ءَ نافذ العمل بیت۔ آرڈیننس ءِ شنگ کنگ ءِ مول ءُ مراد مہلوک ءِ ہمک روچی کار، روگ ءُ آہگ ءُ اڑاند ودی کنگ ءِ عمل ءَ دارگ انت۔ آرڈیننس ءِ درچ ءَ دگ، دمگ ءُ آہانی سرا روانک ءُ ننداک ممنوع قرار دیگ بوتگ۔ آمید گسی فرمان ءَ پد کوئٹہ ینگ ڈاکٹرانی ہڑتال برجاہ، سرجمیں صوبہ ءِ اسپتالاں ڈاکٹرانی ساڑی نہ بوہگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ۔ بلوچستان ہائی کورٹ ءِ احکامات ءَ ابید پیرامیڈکس ءُ ینگ ڈاکٹرز وتی ذمہ واری ءَ پیلو کنگ ءَ نیاں۔ فیاض سنبل چوک ءَ ڈاکٹرانی زہرشانی برجاہ۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار برائے سی پیک خالد منصور ءَ گوشتگ کہ گوادر پورٹ دنیا ءِ ارزشتداریں پورٹے جوڑ بوہگ ءَ انت۔ گوادر پورٹ ءِ دو فری زون انت۔ گوادر فری زون 2200 ایکڑ زمین ءِ سر ءَ انت۔ گوادر ءِ اسٹریٹجک ارزشت باز انت۔ گوادر ءِ جاہمنند سی پیک ءِ مستریں اسٹیک ہولڈرز انت۔ پسنی فش ہاربر 11 سال گوزگ ءَ پد ہم ناسرجم، پروجیکٹ ڈائریکٹر ءَ ہوار شش مردمانی ہلاف ءَ نیب ءَ ریفرنس دائر۔ پسنی فش ہاربر ءِ بحالی ءُ شاہگان کنگ ءِ واستہ 800 ملین کلدار ءِ گرانٹ PC-1 2010 ءَ جوڑ کنگ بوتگ۔ 2015 ءَ کار بندات کنگ بوتگ۔ نیب ءِ ردا ابید ءَ کار منصوبہ ءِ واستہ داتگیں زر کرپشن کتگ انت ءُ قومی ہزانگ ءَ 32 کروڑ کلدار ءِ تاوان داتگ۔ بارکھان ءِ گورنمنٹ ہائی اسکول رکھنی ءِ نوکیں ماڑی کرپشن ءِ سبب ءَ ناسرجم۔ اسکول 1988 ءَ جوڑ کنگ بوتگ۔ نودربرانی کچ سال پہ سال گیش بوان انت، بلے نودربر چہ ماڑی ءَ زبہر انت۔ سرکار ءِ نیمگ ءَ اسکول ءِ واستہ منظور کتگیں ماڑی کرپشن ءِ آماچ۔ بنجاہی کابینہ ءَ سعودی عرب ءِ 3 ارب ڈالر ءِ وامانی منظوری داتگ۔ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ 3 ارب ڈالر ءِ وامانی کولبند ءِ واستہ درستیں قانونی معاملات گیشینگ بوتگ ءُ چریشی ءَ پد بنجاہی کابینہ ءَ منظوری داتگ۔ منظوری ءَ پد ہمے ہفتگ ءَ اسٹیٹ بینک ءَ 3 ارب ڈالر رسیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عدلیہ ءِ ہلاف ءَ پندلاں درست سرپد آں، دروگیں آڈیو ءُ ویڈیو جوڑ کنگ نون لیگ ءِ کاریں۔ نواز شریف ءُ مریم نواز عدلیہ ءَ دباؤ آرگ لوٹگ ءَ انت۔ I am F ءَ گوں کولبند گڈی سیمسر ءَ انت، پاکستان ءِ معیشت زوت ءَ مھکم بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ استیں سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ گوستگیں 20 روچاں کلدار ءِ قدر 6.2 ءِ کمی بوتگ۔ سرکار ءِ نااہلی ءِ درستیں ریکارڈ پروشتگاں۔ 2018 ءَ بگر داں انوں کلدار ءِ قدر ءَ 50 کلدار کمی بوتگ۔ ہمے ہفتگ ءَ پاکستان ءِ وامانی حجم 5.5 کھربداں سر بوتگ۔ پی آئی اے سعودی عرب ءِ واستہ فلائٹ آپریشن ءِ بندات کنگ ءِ جار۔ سعودی عرب ءِ نیمگ ءَ پاکستان ءِ سرا سفری بندش ءِ ہلاس کنگ ءَ پد فلائٹ آپریشن بندات کنگ بوتگ۔ پی آئی اے 1 دسمبر ءَ سعودی عرب ءِ واستہ ہفتگی سے ءُ پنچ آپریشن آپریٹ کن۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ ہفت مردم بیران، بیران بوتگیں مردمانی کچ 28704 ءَ سر۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگیں نادراہانی کچ 1283886 ءَ سر۔ پاکستان ءَ 33471 مردم کرونا وائرس ءَ اثرمند۔ پاکستان ءَ ہندوستانی انتہا پسند گل آر ایس ایس ءِ سروک ءِ بیان ترندی ءَ ایر جتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ، آر ایس ایس ءِ سروک ءَ دروگ ءُ بے بنیں بیان اولی رند ءَ نہ داتگ۔ ہندوستان سرجمیں دنیا ءِ اقلیت، ہاس کر مسلمانانی حقوقانی ہلاف ورزی کنگ ءَ انت۔ بلوچستان ءَ چہ سیادی داروکیں قومی باکسر محمد وسیم ءَ وتی 12می پروفیشنل فائٹ کٹتگ۔ محمد وسیم ءَ کولمبیا ءِ رابرٹ ہریرا پروش داتگ۔ سوبمندی ءِ سرا باکسر محمد وسیم ءَ گوشتگ، اے میچ ءِ سوبمندی ءِ واستہ منی ٹیم ءَ باز جہد کتگ۔